الحمد لله رب العالمين، صلى الله على نبينا محمد وعلى آله وصحبه أجمعين۔ اما بعد، واجہ جست کتا کہ مردم فرض نماز ءَ بعد، فجر ءَ بعد یا دگہ کجا نماز ءَ بعد، دست چست کناں دعا لوٹاں اور پدا دستا وتی دیما لگاشاں، جانا لگاشاں پورین۔ تو ادا دو سے مسئلہ ہیں۔ یک مسئلہ اش کہ دستا لگاشگ پوریں جانا، اے نبی صلی اللہ علیہ وسلم ثابت نہیں اور نبی صلی اللہ علیہ وسلم ہدی و طریقہ اور سنت نہیں اور نہ کہ سلف صالحین صحابہ ثابت ہیں۔ دعا ٹیم اے ڈولا دستان لگاشگ و سجن جانا اے ثابت نہیں، دعا چہ رند۔ البتہ دم ٹیم ہست ہیں، دم کنے نبی صلی اللہ علیہ وسلم قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس ونتگاں وتی دست دم کتگاں اور پدا سجن جانا لگاشتا۔ تو دم وہد ہست ہیں، بلے دم دگہ چیزے اور دعا دگہ چیزے، اور خاصتاً نماز بعد دعا کہ ہستیں، دستا لگاشگ و ترا پوریں جانا نیستیں۔ البتہ ایک روایت ہستیں کہ آ نبی صلی اللہ علیہ وسلم دست دیما مشتگنتے۔ تو اے روایت ہم صحیح نہیں، اے روایت ہم سنداً صحیح نہیں۔ گیشتر ما نبی صلی اللہ علیہ وسلم حدیثاں بچاریں، واجہ رسول صلی اللہ علیہ وسلم، تو اودا دعا ءَ چہ بعد اے ذکر نیستیں کہ واجہ رسول صلی اللہ علیہ وسلم ءَ دست تی دیما لگاشتگاں۔ چہ مست اے چیزا چہ مردم بعدیں بچی مکنتے۔ اے نبی صلی اللہ علیہ وسلم ءِ ہدی و سنت اے ڈول نہیں۔ یک مسئلہ۔ دو مسئلہ اش کہ فرض نمازاں بعد دعا کنگ اجتماعی اور امام ہر وقت دعا کا مدام اور آمین گوشاں مقتدی دستاں چست کناں اجتماعی، تو اے طریقہ ہم صحیح نہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم ہدی و طریقہ اے ڈولا ثابت نہیں، صحیح حدیث۔ فرض نمازاں چہ بعد درستیں اذکار واجہ رسول صلی اللہ علیہ وسلم ثابتاں۔ استغفار گوشتہ سئے رندا، سلام چکرینتا، اللهم انت السلام، منك السلام، تباركت يا ذا الجلال والاكرام، اے دعا ونتا۔ دگہ اذکار ہستاں، لا الہ الا وحدہ لا شریک لہ، لہ الملک و لہ الحمد، اے ونتگے۔ اور نبی صلی اللہ علیہ وسلم 33 رندا، 34 رندا، 33 رندا، سبحان اللہ، الحمدللہ، اللہ اکبر، اے ڈول ہم گوشتا۔ تو اے درو نبی صلی اللہ علیہ وسلم یک بہ یکا صحابیاں روایتاں، باز روایت ثابتاں۔ بلے ہچ جاگہ ما نگندیں حدیثانی تہا، نبی صلی اللہ علیہ وسلم ہدی تہا، سنت تہا، طریقہ نبی صلی اللہ علیہ وسلم نماز و عبادتانی تہا ما اے چیز نہ دیتا کہ اودا نبی صلی اللہ علیہ وسلم دعا کتگ اور مقتدیاں آمین گوشتگ، یعنی فرض نمازاں چہ بعد مدامی ہر وقتا۔ لہذا اے طریقہ جائز نہیں اور صحیح نہیں، اشی مدام ہر وقت استمرار کنگ صحیح نہیں۔ اے الا اگر مسلمان یک انچیں مصیبتے و پریشانی اتکا تو آ گوشاں مسلمان دعا بکنے تو احیاناً برے برے یک دعا کا پروا نہیں، بلے چو مدام ہر وقتا یعنی دائما اے ڈول اے طریقہ اے ثابت نہیں چہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم اور چہ سلف صالحین۔ اور ہمیں پیما دعا دست چست کنگ عام دعا ثابت ہے، نبی صلی اللہ علیہ وسلم بعض جگہ ثابت ہے، بعض جگہ ثابت نہیں۔ مثلاً خطبہ دوران، خطبہ آخری دعا کنگ، ادا دست چست کنگ ثابت نہیں۔ نبی صلی اللہ علیہ وسلم یعنی یکی بید خطبہ دوران پد آخری دعا دست چست بکن، نبی صلی اللہ علیہ وسلم نہ کتگا۔ بلے وقتی کہ ہور دعا واجہ لوٹتا، خطبہ دوران واجہ لوٹت و ہور ٹیما دست چست کتا واجہ رسول صلی اللہ علیہ وسلم۔ تو ادا دست چست کنگ با ہور دعا دست چست کنگ، بلے چو عام خطبہ جمعہ دست چست کنگ نہ با۔ اور ہمیں پیما نبی صلی اللہ علیہ وسلم فرض نمازاں بعد اذکار و سنت دعا ثابت ہے، بلے دست چست کنگ ثابت نہیں۔ تحیات چہ پیسر، تحیات سلام چہ پیسر ادا دعا ہستے، نبی صلی اللہ علیہ وسلم دست چست کنگ نیستے، سجدہ درمیان دعا ہستے، دست چست کنگ نیستے۔ اور ہمیں پیما بازیں دگہ جاگہاں کہ اودا نبی صلی اللہ علیہ وسلم باوجود اسباب بیتگاں اور نبی صلی اللہ علیہ وسلم دست چست نہ کتگاں، لہذا دست چست کنگ اے وڑیں جاگہاں کہ واجہ سنت ہما ڈول ہستن اور دا ذکر نیست، دست چست مکن مردم۔ ہما جاگہ دست چست کنگ ذکر ہستن، دست چست بکن۔ اور آ جاگہ ہچ نیستیں، گڑا اودا دست چست کن یا چست نہ کن، بلے نہ کہ مدامی، نہ کہ ہر وقتا۔ اور ہاں، البتہ یکے دعا لوٹی ہر وقت وتی دگہ ٹیما بغیر چہ اے نمازاں، یعنی فوراً بعد، یکے فرض نماز فوراً بعد، ایوک بہتری، یا نفل نماز فوراً بعد، مدامی دائما نبی صلی اللہ علیہ وسلم اے ڈولا، یعنی ثابت نہیں کہ دست چست کتو، ہنچو کہ ما ہمیں سمجھیں کہ ہر نماز بعد کہ نفل نماز بعد تو سلام چکاریں بس لازم دعا بکن، دست چست بکن، یا کہ فرض نماز بعد لازم اے، حتی کہ ایوکا ہم اے ڈولا کہ ہستیں ثابت نہیں، الا احیانا مردم دست چست کن، نفل نماز وانیت، پد رندا دل لوشی من دعائے بکناں اور دعا کن دست چست بکن، دعا کن دست چست بکن۔ اور ہمے پیما دگہ ٹیم با بغیر چاہی نماز، دگہ ٹیم با دست، ہر وقت کہ دعا لوٹی دست چست بکن، ہر وقت دعا لوٹی دست چست بکن۔ نبی صلی اللہ علیہ وسلم بازیں ٹیم با دعا دست چست کتا۔ مزدلفہ واجہ نبی صلی اللہ علیہ وسلم، عرفات واجہ نبی صلی اللہ علیہ وسلم دست چست کتگا۔ رمی جمرات وقت جتگی واجہ رسول صلی اللہ علیہ وسلم دست چست کتگا۔ صفا مروہ واجہ قبلہ نیمگا دست چست کتگا، چارتا کعبہ نیمگا دست چست کتگا۔ یعنی اے دگہ دعا کہ وقت لوٹے ہر وقت مردم دست چست بکن۔ بلے اے کہ آئی گوں نماز یک تعلقے دارگ و ہر وقت نماز کنے و سلام چکرنے و یعنی دست چست کنے فوراً دعا لوٹے، اے طریقہ ثابت نہیں۔ واللہ اعلم۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔